بسم الله وكفى سلام الله عليكم مدن يا الامر وين دعلا ادون كمال والبوات كغا سوغنتين كو سو دواادا ورباهنتين كو باود اي ساوثرن ميديا كوبريشن او لو سو غابي اس ام سي مدحتويدا فيلا سوماليا حالي الا اي حدا ان ادي لا هلايو سو وحان اي بوق فربدان ايا كجيره حدا شر ايي او فريستين قوليه دبل جديد يعني ما كي سر دونادا اها دبق كوباد madaxtooyada Soomaaliya shirarka waxa hadda fadhiya ee sirdoonada masarida iyo kuwa imaraadka waxa kale to la fadhiya damuljidid wixii joogay sida mahad salaad oo taliyaha niisa ku magacaaban oo habar gidir u dhashay iyo fiqi oo isaguna wasiirka arimaha gudaha ku magacaaban oo Cabdulla Saad habar gidir ah waxa fadhiya dhamaantood laakiin waxa xusid mudan waxa lagu soo daray daahir cala sawno waa lagu soo daray مير داهر على سو كتالينايو ومعني في الذي طلب اسال ويدينايو حد ريمي كرتانك انها قال عيتم هاي تيك توك دولة دندم الجديد ان اسال كانت حوكو هي الماشا ساكاركتا هادا وحيكا لا يان ديوان جلنتي سيدي لودر در جلين لها اذا مضى الى لدى مدحتو يدا كوفيه جدود اما كوفيه عصتا ayaa haddana galabta la balamiyay hadda galab waa la joogay marka wax yar kadib si macnahe ee kaararki iyo sim kaaradii qof walba loo diiwaan galiyo sida la leeyahay ay meesha u fadhiyaan madaxweynaha Soomaaliya mudane Xasan Sheekh Maxamuud Xaaskiisi ayaa laba neef oo ariga u qashay aribay cunayaan hadda haday qadeynayaan markay qadeeyaan kadib ayay rabaan inay markayse hawl fuliyaan villa Soomaaliya shaqaale iyo saraakiil ayaa la garaacay saacadii ugu dambeeyay xalay kuwa la garaacay haddana waxa weeye maanta hadda waxa weeye ma arkayse waxa albaabka laga saaray qaarkoodna la garaacay hal sarkaal oo u dhashay qabiilka loo yaqaan Jirirweyne hal u dhashay beesha direed albaabka laga saaray laba sarkaal oo kale oo abgaal ah mid Cali Cali Geedi raisul wasaari hore Soomaaliya oo hartay abgaal aan rajaynayo warsangeli adeer ugu aadan isagana waa laga saaray madaxtooyada sidoo kale mid isaguna hartay abgaal ah Salaad Cali Jeelle aan rajaynayo markaysa inuu abti ugu aadan yahay isagana madaxtooyada waa laga saaray waxa la garaacay oo laga saaray laba gabdhood oo aan rajaynayo midii inay bashiiqal tahay iyagana waaba la garaacay oo shaqaalihii ka tirsanaa madaxtooyada caadiga ahaa labadaasi gabdhood si fiican baa loo tumay marka la garaacay kadib ayaa madaxtooyada laga saaray mid bashiiqala gabdhahaasi iyaguna waxaa loo garaacay madaxtooyadana looga saaray macallinka lugeeya ayaa daawataan waxaa la arkay iyagoo macallinka lugu fiirsanayay islaam allah damul jadid iyaga wayna fiirsadaan hadda aan idin la hadlaayo life bay iga daawadaan madaxtooyadii maxay ka rabaan dadka ilaa macnihii idaacadan qofka duu fiirsado maxaa loo tumaya dadka maxaa madaxtooyada looga saaraya horta xaalka meeshaas uu maraya nimankii ganacsatada ahaa sharciyigii markay hadda la keenay horta baashay way isdaba gadisay ganacsatadii waxa la yiri galabta waxaad imaanaysaan wasaaradda arimaha gudaha laba laba wakiil soo dirsada waxa weeye hantidiin in la baara la rabaa ganacsatada Soomaaliyeed shirkadaha dhamaantiin soo xadir la yiri waa isbaar caadi ah soo ma jeedid dhulkii hadda ma arkaysay ku yaalay aadan cabda international airport meel u dhow jaa Xasan Sheekh Maxamuud dad beeshiisa ayaa loo sharciyeeyay waa la boobay diiwaangelinta lagu laaqay marka ganacsatadii iyaguna waxa weeye way diideen shaqada aan wadaan nama anfacaysay dhaheen waxa weeye waa la iska hor yimaaday waxayna u badan tahay damacaan damul jadiid ilaan Xasan Sheekh Maxamuud hal dollar buu toogsanayaa dhaqaale lama hayo hantidii dadka loo soo dhigtay in la dhacaa la rabaa marka dadkii Soomaan dalkaana marka runta loo hadlo ganacsata ka talisa xaqiiqada markay timaado marka ugu dambeysa waxay u badan tahay marka in la isku laayo Muqdisho marka
ها إلا إسكول لايو إيجا معني فيري فلسفة أجنبي واي دل كان سيلو حكومة مامول قبل يديا دانا دقالة حدد كان لغا قادة لوغو بربريو ساسي فكرين بلسي وحيو بلانت هاي إلا إسكول لامين دونو أنا مركن دد با إلا سوحي ديري واحد مو دهارت دد كمركي جيريو دان بي هرددا كتوسان سومالي دفعوك تاي مدان أجد جيني مدان أجد جيني مدان أجد جيني نور عبدي بين بدنا أوكي بين تمحو صوت دونتي إن أردال تاي ما شاسك عبد ما حاب بينتك أنت كبح بينتك كبح هذيك داونين ها وعيك جبي مورياني ماذا دفاع عيسى بين هذي تاي شرعي شرعي لصوت صاري وأول أكد جيني بين ميا ولا لي هذاك السود ديوان قليا تصدح أسبوع صد البري لبعطني أفر مع الموت هل ديوان قليا لايف معني داود أويس وكشيء جاي وسير كورفافين تبين ميا بين بدنا موريان سيمبر وموريان إلهي مركا ورتا عن تاينا إلهي هو أنا وموريان ما هينا ديرتا لكن لقى آخر سنة مايو جرك عن كايلين قعما عن كايلين واحد كاي أنا جرك آخر سنة مين وأخوه مركات فروينا مرك ماشان استقبح موريان حنون بوكوري ذا يودنا حنون ماشان ما جوجي كرو موريان يا حق قفك حق درد يسدبر ماشان ما بجوجي كرو ماشان حق قالوا بيك بيجا وعن ربع سومالدو وحوي جلال بيك سو برا ربتا ور إمسان إدين شيء جيني ور دي جيني يحولهني موت ينول أيال لقوا بنا إنسان ربع شرعيا كجوك سدة كعالا إمسان إدين لهين وأكيد جوكسون ويدي سومان ما حد مانتوا على على إنسان فيري سيبا سومالي ده كور حوين تللي يه قارا إلى صهلي معلنا هو شرعي عن هذا ورتضوا حاوبضن دين عستضوا هو سيف ورده رحوينا أوبضن مالك هنا لقوا بنا إنسان ربع ورمالك نكلية لقوا بنا إنسان ربع سومالي أردن بقى لقوا نحير ربع لكن شرعي عن مركي اللي أنسحنا أي يا أنا قو إدي شيء جينا سو حل دبنا ذي إنه خلينكم تدوقين هذا ما واجي إذا كبر يا مرك أفر لا تنسى عضات يعني مرك بلا إذا قبطي يصدح تضباط هذا واجي إذا كبر يا مرك مرك عن هذا لينه كي والنا بنا تقعنا سومالي ده مرك محو شيء جينه كي والنا محو ماشي على فردية محو إنرجي يسجد لما ينايا محو لا أولياء ساسا دادان هذا إذا هاي ستكور هذا لا هل عنك سومالي يجمع جوجاني هل عنك أنا قد علي سومالي يجمع جو هل شلين يجمع يا لسومالي لكن انت سوى الدين ديني ها ده دوال والن وحباء أن أجين حشيشات سواء عبي أما قمر سواء عبي أياد نهي ستين ها أو معني فيو معني رادين أي لكن هذا واجي إذا كبري ورئيم السان كد ديني وركد جوك سدة والله إذا لين ربع حولينا لقول لعير ربع ورشرعي كان هيسكوب باس قريننا وإذا سامين دونا ها هو علي هاي ماركتا إنه علي آيات إلهي دين أنا لكن today أذين كي أنا جب أقود الجرن هذا now قف للريبة يا ملك ها ها هذا هو واجي إذا كبري قرحي هذا مركان كدي الجرينة أنت أنا قرحي هذا شيء لأركن هو علي هاي نعيبة كجرة هويو نعب يا هاي داعرادو نعب يا هاي اي كبر ورطي قرعيه دي مركو دعينا كل هويا كنا ماضي ان كدقا هاي كجوغا ان لها ما انت محاتا اغن مرصده منولي هاي ما انت مرصده where is مرصده can you tell me مرصده دولة دي فرماجو رئيس الوسائر وكردقا هويا وحبوا وقلين هذا ما فهمه يسا عرض كهوينا ويا وحير إيه كهذي وحير وكوس علنا وحير عرض كهوية في ريا دولة دي سياد برا انتان لقارين يلي حدن كي مقدشو قدومية قبل وحاكا اها غوبرناتوريال ديقل إيه مريفلو كاها ديقل إيه مريفلو اها غوبرناتورا ها قبل كبنادر ديقل إيه مريفلو اها حاج عمر شيقو والها والا قرانا يا يقا كتلين جري لكن بربر كان مركز لجاري صدق كي سنة وجودن بي وحن أجنهاي قدوميها قبل كي يدوق إلا كلا قادي جري
دقة إن مرصدة وقادن جري مرصدة هي دقل إمرف لها كسر الدقي صدق كان صنا إنه هوية نقضي وكو قادن جري وكله وذاك جري دقة شامي بكم ده يويل كيسي إبراهيم شامي ولا أجيء هبر جدير أم بدجنين حمر سجاشن يكودي هذا صاق شيء حمر غير مطان يدقل إمرف لها بالجوجي بنادري يدقل إمرف لها أفر قوفة مرصداء بس يا كلو جوغي سومالي وين وين مال قشط يا كلو جوغي حمر ودن حمر صدح بقوله كون وقفة كون نولي تضباطن كي ولوغيا دادكو بادية يتعلايين مقال معني ما قبض نايم با ناو هبر قدر ساقاشن يكودي كدي بادا وحيب عرير ستاي إنا يقادطو قدومي يكو حيقين قبل بنادر أمني سياسة وقال لقصو قد بي دقي يو ماركي سي معني دقي يو غوارتارا والسكو داري وحالي را هلسي يو هراب أبقال أبقال الله مري قرر حبر قدير هراب نما يكون قشي مرصده فور فايت إركا الله ديري مرصده هذا دقي ما